السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد. الفيديو ديال droit des affaires de semestre 5. C'est la séance numéro 10 partie 10. Donc pour cette séance Inch'Allah on va continuer l'explication de la lettre de change par le chapitre de la lettre de change. Je vous d'abord la circulation de la lettre de change. Donc pour la circulation de la lettre de change كتكون par la technique d'endossement. ملي كنتكلم على la circulation de la lettre de change, circulation ديالها كتكون l'endossement. L'endossement déjà نتوما قريتو في la comptabilité générale les effets de commerce. Donc راه forcément كتعرفوا شنو هو l'endossement. Donc نشوفوا البارتي ديال la circulation de la lettre de change. La circulation de la lettre de change. Donc la circulation de la lettre de change se perd par la technique d'endossement, Donc c'est quoi l'endossement? L'endossement ou transfert de la propriété de la lettre de change. Donc l'endossement et l'indication au dos de la lettre de change d'un payé le montant à l'ordre d'une personne désignée. Cette personne désignée qui s'appelle l'endossataire. هذا هو l'endossement. L'endossement هو أننا في لودو في الدار ديال la lettre de change كنكتبو دون بايي أنها كتخلص فيها ولا أنها كتخلص على l'ordre الأمر ديال واحد الشخص. يقدر يكتب غير ابورتور بلا ما يكتب سميه ديالو، يقدر يكتب السميه ديالو. هذا هو لوندوسمون. دونك غنشوفوا دابا الانواع ديال لوندوسمون. المهم ملي كنتكلموا على لوندوسمون lorsqu'on parle de l'endossement dans le droit combiaire marocain عندنا ثلاثه الانواع ديال لوندوسمون. عندنا endossement translatif de propriété, on a aussi endossement par procuration, الوكالة. وعندنا l'endossement بينوغاتيف. هذا كنقولوا بحال يا جائر ولا قاصح شويه. بينوغاتيف. هادو هما ثلاثه الانواع ديال لوندوسمون اللي كاينين. دونك بور لوندوسمون الاول هذا لوندوسمون ترانزلاتيف دو بروبريتي. هذا c'est celui par lequel la propriété de la lettre de change est transmise à l'endossateur. هذه سهله. يعني أن propriété de la lettre de change. هذا بالنسبة لهذا نبداو بالأول l'endossement translatif de propriété. Donc كما قلت لكم هذا la propriété de la lettre de change est transmise à l'endossateur. يعني الملكية دي une fois هذاك لو تيرور ولا هذاك لو كري هذاك لو ديبيتور اللي كيتسال سميتو لو تيرور كيدير لوندوسمون، راه هذاك لا ليغ دو شونج كتولي البروبريتي ديالها عند لوندوساتور. ولوندوساتور هو ديرنيي
créancier. Ce dernier est un créancier de l'endossateur. D'accord? Donc, je nomme les caractéristiques de l'endossement translatif de propriété. Donc, les caractéristiques de l'endossement doit être pur et simple. L'endossement doit être pur et simple. D'accord? Les gens qui lisent la comptabilité sociétaire, ils savent ce que pur et simple. Donc, elle doit figurer au verso, au verso du titre, le verso de lettre de change, ou sur une allonge. Allonge يعني شي ورقة أخرى. allonge يعني شي feuille أخرى يحط فيها يعني allonge attaché au feuille. يزيد واحد الورقة يكتب فيها أن l'endossement. Aussi, il doit d'avoir lieu pour la totalité de la somme de la lettre de change. يعني أنه خاصو يكون lieu pour la totalité. يعني عندك داك l'endossement خاصو يكون la totalité ديال la somme ديال la lettre. ما يمكنش يقول ليه par exemple la somme ديال lettre de change هو 100,000 درهم وهو كيتسالو غير 50,000 درهم. راه خاصو يكون لا توتاليتي دو لا سوم. يعني كيتسالك 100,000 درهم ولا lettre فيها 100,000 درهم. Donc, la signature de l'endossement est primordiale. ضروري. Donc, بالنسبة لهاد l'endossement translatif de propriété, هاد l'endossement هذا endossement translatif de propriété كنلقاو فيه ثلاثة ديال لي فورم. كاين nominatif, كاين en blanc وكاين au porteur. في هذه كنلقاو ثلاثة. nominatif يعني كيمونسيوني شكون اللي غيتخلص فيها. يعني هنا لا مونسيون. دونك هنا هذه كيكون فيها لا مونسيون يعني كنديرو payer à l'ordre de بحال هكا كيكتبو payer à l'ordre de la mention du nom de bénéficiaire. يعني le nom ديال les bénéficiaires est précis. يعني كيكتبو payer à l'ordre de X مثلا شخص سميتو. هذه نوميناتيف يعني السميه ديال هذاك الشخص اللي غيتخلص فيها كيتكتب. علاش كيتكتب؟ باش ان هذاك لوندوساتير ما يمكنش يدير لها لوندوسمون مره اخرى. اون بلون يعني ان لا سامبل سيغناتور au dos du titre sans indication du bénéficiaire permet le transfert par tradition manuelle. يعني هنا ما كنديرو sans indication ولا sans mention indication du bénéficiaire. ما كنذكروش السميه ديالو. كيكتبوا السميه يعني كيكتبوا اون بلون صافي ما كيكتب حتى شي حاجه كيخليها خاويه. او بورتور يعني تعني نفس المعنى. اندوسمون اون بلون لحاملين يعني اي شخص اون بلون نفس المعنى. داكوغ. المهم هادي بور l'endossement translatif de propriété. نشوفوا ثاني واحد الملاحظه مهمه بالنسبه على lettre de change peut être endossée au porteur. غير انها endossée mais il est interdit de les mettre au porteur. يعني لا lettre de change هي كتاندوسا لحاملين ولكن ما كتكرياش لحاملين. يعني ما يمكنش واحد لا كرياسيون ديال lettre de change تكون لحاملين. ما يمكنش ماشي بحال الشيك. الشيك راه ممكن انه يتكريا لحاملين. aussi le terreur pour interdire l'endossement. يقدر ان هذاك لو تيرور يقدر انه يانتردير l'endossement de la lettre de change وكيزيد واحد لو مون
non à ordre ou la non endossable يقدر يديرها في لا ليتر دو شونج داك لو تيغور صافي ما يمكنش ندير ليها لوندوسمون. شوفوا لوندوسمون par procuration. شنو هو لوندوسمون par procuration؟ l'endossement par procuration يعني أن هذاك celui par lequel le porteur يقدر أنه يكلف واحد لو بانكي أنه هو اللي تخلص ليه في لا ليتر دو شونج. مثلا ان بانكي donc celui par lequel le porteur هادي le porteur confie le soin d'encaisser la lettre de change pour son compte à un mandataire qui est le plus souvent un banquier. يعني ممكن أنه يكلف ولا يوكل واحد الشخص واحد البنكي مثلا واحد الشخص خدام في البنكه انه هو اللي تخلص ليه في لا ليتر دو شون كاندوسا ليه ولكن بالوكاله. دونك لوندوسمون بار بروكيراسيون كنديروا فيه هاد السميه هادي هي فالور نكتب بحال هكا فالور اون recouvrement valeur en recouvrement ou là pour encaissement pour rencaissement ou là par ou là qui dit par procuration يعني كيوكل. donc et هنا il demande à l'endossateur qui est le plus souvent un banquier de recouvrer le montant de l'IFI. يعني كيكلف هذاك لو بورتور كيكلف واحد البانكيي لو بلي سوفون ان بانكيي انه كينوب عليه ولا تيجي تخلص بلاصتو هذيك لا ليتر دو شونج وكيكسبها في الميتو. كاين اوسي لوندوسمون بينوغاتيف دونك بالنسبه لوندوسمون بينوغاتيف ولا كيقدروا يسموه الجائر هو ان هذاك لو بورتور دو لا ليتر دو شونج انه كيغومي ولا كيدير لونغاج او كيدير لوندوسمون ديال هاد لا ليتر دو شونج ا سون كريونسي ولكن كوم اون فالور غارونتي بحال شي ضمانه. يعني مثلا انا بورتور عندي واحد لا ليتر دو شونج على دات دو ليشونس ديالها ولكن واحد الكريونسي كيتساني دونك ممكن انني ندير لوندوسمون ديال هاد لا ليتر دو شونج او بروفي ديال هاد الكريونسي ديالي ولكن لا ليتر دو شونج كتبقى كوم غارونتي. دونك هنايا كنديرو فالور غارونتي لا ليتر دو شونج كتكون فالور غارونتي ولا فالور اونغاج ولا كنكتبو فالور اونغاج كيما باش تفهموا مزيان. هذا هو المعنى ديال هاد l'endossement péjoratif يعني remet la lettre de change à son endossateur qui sont créanciers à titre de gage بحال شي ضمانه. يعني كتسني فلوس نعطيك لا ليتر دو شونج ولكن اندوسمون ولكن كضمانه. دونك الا ما خلصتكش كتمشي انت كتخلص هذيك لا ليتر دو شونج الا خلصتك كتعاود ترد ليا لا ليتر دو شونج ديالي. دونك هنا pour هاد l'endossement péjoratif كما قلت لكم بان l'endossateur peut exercer tous les droits dérivant de la lettre de change. هذاك l'endossateur اللي عنده ديك لا lettre de change comme gage ولا comme garantie يقدر يدير كلشي حوايج اللي كيطبقوا على lettre de change. يعني انه الا ما هذاك لوندوسور ديالو ديبيتور ديالو ما ريغلاش لا ديت à son terme dans ce cas هذاك l'endossateur يقدر انه يبريزونتي لا lettre de change au terre à l'échéance pour les régler. d'accord. المهم هذا هو l'endossement péjoratif. l'endossement péjoratif هو ان هذاك le porteur qui endossé la lettre de change au profit d'un endossateur اللي هو créancier اللي كيتسالو ولكن كي اندوسيها en terme ديال غاج ولا اون فالور غاج ولا كوم غارانتي. دونك كيقول ليه هاك هاد لا ليتر دو شونج كضمانه ا تيرم دونك نرد لك فلوسك رد لي لا ليتر دو شونج. الا ما رديت لك فلوسك ممكن ان هاد لوندوساتور يمشي يتخلص في لا ليتر دو شونج ا ليسيونس ا ليشيونس. دونك هادشي اللي عندنا في لا ليتر دو شونج في لا سيركيلاسيون لوندوسمون. جيسبيغ انكم استفدتوا. او ريفوار حتى السيونس الجايه ان شاء الله. السلام عليكم.